بسم اللہ الرحمن الرحیم. بادا زبر بد، بادا زیر بد، بادا پیس بد. باڈا زبر بڈ، باڈا زیر بڈ، باڈا پیس بڈ. بازا زبر بز، بازا زیر بز، بازا پیس بز. بارا زبر بر، بارا زیر بر، بارا پیس بر. باڑا زبر بڑ، باڑا زیر بڑ، باڑا پیس بڑ. بازا زبر بز، بازا زیر بز، بازا پیس بز. باسا زبر بس، باسا زیر بس، باسا پیس بس. باسین زبر بس، باسین زیر بس، باسین پیس بس. باشین زبر بش، باشین زیر بش، باشین پیش بش. باسات زبر بس، باسات زیر بس، باسات پیس بس. بازات زبر بز، بازات زیر بز، بازات پیس بز. باتا زبر بت، باتا زیر بت، باتا پیس بت. بازا زبر بز، بازا زیر بز، بازا پیس بز. باعین زبر بع، باعین زیر بع، باعین پیس بع. باغین زبر بغ، باغین زیر بغ، باغین پیس بغ. بافا زبر بف، بافا زیر بف، بافا پیس بف. باقاف زبر بق، باقاف زیر بق، باقاف پیس بق. باقاف زبر بق، باقاف زیر بق، باقاف پیش بق. باگاف زبر بگ، باگاف زیر بگ، باگاف پیس بگ. بالام زبر بل، بالام زیر بل، بالام پیس بل. بامیم زبر بم، بامیم زیر بم، بامیم پیس بم. بانون زبر بن، بانون زیر بن، بانون پیس بن. باہا زبر بہ، باہا زیر بہ، باہا پیس بہ. جیم الف زبر جا، جیم با زبر جب، جیم با زیر جب، جیم با پیس جب. جیم جیم زبر جج، جیم جیم زیر جج، جیم جیم پیس جج. جیم دال زبر جد، جیم دال زیر جد، جیم دال پیس جد. جیم را زبر جر، جیم را زیر جر، جیم را پیس جر. جیم سین زبر جس، جیم سین زیر جس، جیم سین پیس جس. جیم سات زبر جس، جیم سات زیر جس، جیم سات پیس جس. جیم تا زبر جت، جیم تا زیر جت، جیم تا پیس جت. جیم عین زبر جع، جیم عین زیر جع، جیم عین زیر جیم عین پیس جع. جیم فا زبر جف، جیم فا زیر جف، جیم فا پیس جف. جیم قاف زبر جق، جیم قاف زیر جق، جیم قاف پیس جق. جیم لام زبر جل، جیم لام زیر جل، جیم لام پیس جل. جیم میم زبر جم، جیم میم زیر جم، جیم میم پیس جم. جیم نون زبر جن، جیم نون زیر جن، جیم نون پیس جن. جیم ہا زبر جہ، جیم ہا زیر جہ، جیم ہا پیس جہ. سین الف زبر سا، سین با زبر سب، سین با زیر سب، سین با پیس سب. سین جیم زبر سج، سین جیم زیر سج، سین جیم پیس سج. سین دال زبر سد، سین دال زیر سد، سین دال پیس سد. بس آج کے لیے اتنا ہی. والسلام.